بندہ کہیں بندے کنے امید نہ رکھے، امید رکھے تاں فقط اور فقط اپݨے رب کنے امید رکھے۔ کیونکہ جیڑھا بندے تے امید رکھیسے، ناکام تھیسے۔ بندہ آپ محتاج ہے، رب دے اتے امید رکھے۔ من یتوکل علی اللہ فہو حسبہ۔ جیڑھا رب دے اتے امید رکھیندے چا نا، جیڑھا رب دے اتے توکل کریندے، ولا کوں کہیں ٻئے آسرے دی ضرورت کوئی نہیں ہوندی۔ اللہ اوندے واسطے کافی تھی ویندے۔ اللہ دا قرآن وی بیان کریندا پئے۔ انسان جݙاں ݙکھیں اچ مبتلا ہووے، پریشانیاں اچ مبتلا ہووے، اللہ ہی ہے جیڑھا انسان دے ݙکھڑیاں کوں ٹالݨ والا ہے۔ اللہ ہی ہے جیڑھا پریشانی کوں ختم کرݨ والا ہے۔ اللہ دا قرآن پچھدا پئے، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء۔ جیلے پریشانی اچ مبتلا ہوندو، ݙکھیں اچ مبتلا ہوندو، نہ کوئی آسرا نظردے، نہ کوئی امید نظردی ہے، کون ذات ہے جیڑھی تہاݙا آسرا تے امید بݨدی ہے؟ اللہ دی ذات ہے۔ اإلہ مع اللہ، اللہ دے علاوہ وی کوئی ذات تھی سڳدی ہے؟ ہک بندہ امام جعفر صادق علیہ السلام کنے آ ڳئے۔ صلوات ہک دفعہ اچی آواز نال پڑھو چا۔ ہوا ٹھڈی لتھی کھڑی ہے تے مجلس آخری ہے۔ جے تاݨی تساں کائنا ٻولیسو، میں پڑھساں ٻیٹھا۔ امام جعفر صادق علیہ السلام کنے بندہ آ ڳئے۔ ہاں آقا، تساں جو اللہ دی توحید بیان کریندو، تساں ݙسیندو جو اللہ دی ذات جسم و جسمانیت توں منزہ ہے، مبرا ہے، اکھیں اوکوں کائنی ݙیکھ سڳدیاں، او اکھیں کوں ݙیکھݨ والا ہے، لا تدرکہ الابصار وہو یدرک الابصار۔ میکوں تاں یقین نہیں آندا، میں کیویں مناں؟ کوئی ایہو جہی دلیل ݙیو، میکوں مطمئن کرو، میکوں یقین آ ونڄے رب دی ذات دے اتے۔ امام علیہ السلام اوندے کنے پچھدن، یا عبد اللہ، ہل رکبت سفینۃ قط؟ بندہ خدا، اے ݙسا ہاں، کݙہیں ٻیڑی دا سفر کیتی، کشتی تے سوار تھئیں؟ اوں بندے دا ٻیڑی دا کم ہا، کشتی چلیندا ہا۔ آہدے، میݙی تاں زندگی ہیندے اچ گزر ڳئی ہے، پاݨی اچ گزری ہے۔ امام ولا اوندے کنے پچھدن، کݙہیں کوئی ایہو جہا واقعہ وی پیش آئے جو ادھ سمندر اچ ہوویں، ادھ دریا اچ ہوویں، طوفان آ ڳیا ہووے، کشتی ترٹ ڳئی ہووے، پھٹے جدا تھی ڳئے ہوون، پھالے پھالے تھی ڳئے ہوون، کوئی تیری آواز سݨݨ والا نہ ہووے، کوئی تیکوں بچاوݨ والا نہ ہووے، ایہو جہا کوئی واقعہ پیش آئے؟ اوندی زندگی اچ حادثہ آ چکا ہا، کیونکہ بندے نال جیڑھی گزری ہووے، او چنڳی طرح یاد ہوندی ہے۔ امام علیہ السلام کوں اوندے پاسے متوجہ کرݨ چاہندے ہن۔ آہدے، جی ہا مولا، ایہو جہا حادثہ پیش آئے، میں ادھ سمندر اچ ہم، طوفان آ ڳئے، کشتی ترٹ ڳئی ہے، پھٹے جدا تھی ڳئے، کوئی میݙی آواز سݨݨ والا کوئی نہ ہا۔ امام علیہ السلام پچھدن اوندے کنے، جݙاں آسرے مک ڳئے، اسباب ختم تھی ڳئے ظاہری، ولا وی کوئی تیݙی امید ہے؟ ہل تعلق قلبک بشیء غیبی، کیا کوئی غیبی طاقت دے نال تیݙی امید لڳ ڳئی ہے؟ آہدے، جی ہا، اوں ویلے ظاہری طور تے آثار مک ڳئے ہن، اسباب نہ نظردے ہن، لیکن ولا وی ہک چھوٹی جہی امید ہے، ہݨ کوئی بچا سڳدی ہے تاں غیبی طاقت بچا سڳدی ہے۔ امام علیہ السلام ارشاد فرمیندن، ذاک ہو اللہ، اوہا ذات اللہ دی ہے، جݙاں آسرے مک ونڄن، امیداں ترٹ ونڄن، خواب ختم تھی ونڄن، جیں ذات دے اتے آسرا تے امید ہوندی ہے نا، ہوں ذات دا ناں رب رحمان ہے۔ ڳالھ یاد ہے، علی امیر المؤمنین فرمیندے پئین، پہلی پہلی ڳالھ، لا یرجون احد منکم الا ربہ، اپݨے رب کنے علاوہ کہیں کنے امید نہ رکھاہے۔ ݙوجھی چیز، ولا یخافن الا ذنبہ، اپݨے گناہ کنے علاوہ کہیں کنے نہ ݙراہے۔ خوف ہووے تاں اپݨے گناہ دا، خوف ہووے تاں رب دی معصیت دا، خوف ہووے تاں سجدے دے رہ ونڄݨ دا، اللہ دی مخالفت کنے ݙراہے، اوندے علاوہ ٻیا کہیں کنے نہ ݙراہے۔ تریجھی چیز فرمانے، ولا یستحین احد عما اذا سئل عما لم یعلم شیئا ان یقول لا اعلم۔ فرمانے، اگر کہیں بندے کنے کوئی سوال پچھا ونڄے نا تاں اوندا جواب نہ ݙاندا ہووے، آکھے میکوں نہیں ݙاندا، اپݨی لا علمی دے اظہار وچ شرم محسوس نہ کرے۔ چھوٹے کنے چھوٹا مسئلہ نہیں ݙاندا، نماز دا مسئلہ نہیں ݙاندا، وضو دا مسئلہ نہیں ݙاندا، رستے دا پتہ کوئی نہیں، سوال پچھنے کہیں نہیں پتہ، آکھے میکوں نہیں ݙاندا، اپݨی طرفوں جواب نہ ݙیوے۔ چوتھی چیز، ولا یستحین احد اذا لم یعلم شیئا ان یتعلمہ۔ فرمیندن، اوں ویلے وی بندہ شرمسار نہ تھیوے، جݙاں اوکوں کوئی شے نہیں نہ آندی، ولا اوکوں سکھ گھنے، اوندے سکھݨ دے وچ، اوندے علم حاصل کرݨ دے وچ شرم محسوس نہ کرے۔ نماز دا مسئلہ نہیں نہ آندا، پچھ گھنے۔ وضو دا مسئلہ نہیں نہ آندا، پچھ گھنے۔ طہارت دا مسئلہ نہیں نہ آندا، پچھ گھنے۔ اساں وی ہیں سماج وچ رہندے پیوں، تساں وی رہندے پیو۔ کئی دفعہ نکاح دے موقع دے اتے جوانیں کنے پچھدوں، انہیں کوں غسل جنابت دا پتہ کوئی نہیں ہوندا، طہارت دے مسائل دا پتہ کوئی نہیں ہوندا۔ امام علیہ السلام فرمیندے پئے، نہیں نہ آندا، اوکوں سکھݨ دے وچ، اوندے علم حاصل کرݨ دے وچ بندہ شرم محسوس نہ کرے۔ پنجویں تے آخری چیز فرمیندن، علیکم بالصبر، میں علی تہاکوں صبر دی نصیحت کرینا۔ فإن الصبر من الإيمان كالرأس من الجسد۔ صبر دی حیثیت ایمان دے نال ایویں ہے جیویں جسم دے اندر سر دی قیمت ہوندی ہے۔ اے وی علی امیر المؤمنین دا ہک بنیادی اصول ہے، اساس ہے۔ اڄ جتنا وی ساݙے مسائل ہن، گھر دے مسائل ہن، ٻاہر دے مسائل ہن، ملکی مسائل ہن، بین الاقوامی مسائل ہن، انہیں سارے دی مین وجہ عدم برداشت ہے، بے صبرپن ہے۔ والدین دے اولاد دے نال مسائل، اولاد دے والدین دے نال مسائل، شوہر دے بیوی دے نال مسائل، بیوی دے شوہر دے نال مسائل، سس دے نونہہ دے نال مسائل، نونہہ دے سس دے نال مسائل، گھر دے گھر دے نال مسائل، مسجد دے مسجد دے نال، محراب دے محراب دے نال، ملک دے ملک دے نال، قوم دے قوم دے نال، انہیں تمام مسائل دی بنیادی وجہ عدم برداشت ہے، صبر نہ ہووݨ۔ علی امیر المؤمنین فرمیندے پئے، میں تہاکوں صبر دی تلقین کراں۔ فإن الصبر من الإيمان كالرأس من الجسد۔ صبر دی حیثیت ایمان دے وچ ایویں ہے، اگر ایمان جسم ہے نا، اوں جسم دے اندر صبر سر دی حیثیت۔